دوستو هي نوان ٽي ريڙها اچي ويا آهن مون وٽ. ٻه ريڙها هي توهان جي سامهون آ ۽ هڪڙو ريڙهو جيڪو آ سو سوزوڪي ۾ لڳل آ جيڪو ڀاء منگل کڻي ايندو رزاق آباد ۾ هن کي سوزوڪي ڏني آهي رزاق آباد ۾ اس کو اتار دينا ٺيڪ هي سو هي ٻه ريڙها آهي امتياز آهي ڪلهوڙو نه هي ڪلهوڙو آهي ۽ هن کي ريڙهو اڄ نئون ملندو آ هاڻي هن جي مرضي جيڪو اسٽارٽ ڪري باقي مون کي رپورٽ ڏيڻي آ صحيح آ هي نوجوان آ ۽ سٺو جاکوڙي آهي سو هاڻي ڪاهه ڀلي جيڪو وڻي ريڙهو تان ڪاهه سو ها ڪلر بلر ڪجانس صحيح آ هاڻي ڪيئن موٽر سائيڪل ڪاهي آيو ڪيئن ويندي هلو ٺيڪ آ ٺيڪ آ اوڪي اوڪي ٺيڪ آ منگل پوء اهو سڀاڻي تو وٽ انشاء الله پٽاٽا بصر موڪليندومانء فون تي پيڇي ريڙا کڙا هئا هي دوست ڪاهي ٿو وڃي رزاق آباد هتان گلشن جي کان پرتي آهي ان لاء هن کي ريڙهو ڏنو آهي سوزوڪيء تي ۽ هي ڏسون ڪيئن ٿا ڪاهن. ابا هي ڇا ڪندو هاڻي ڪاهي ويندو ائين اچا دوستو هي ڏسو ننڍڙو ڇوڪرو ريڙهو ڪاهي ٿو. هن کي ريڙهو ڏنو آهي پنهنجو ڪاروبار اسٽارٽ ڪندو ۽ هي جيڪي ريڙهو آهي هي لنڊن جو هڪڙو دوست آهي ان جي نوازش آهي ٺيڪ آهي هلو جيڪو هنن کي مليو آهي ريڙهو هوا هي ڏسو توهان پنهنجا نوجوان الاهي ٽيلنٽ آهي ۽ باقي هڪڙو ريڙهو بچو آهي جيڪو هو هن ريڙهي واري کي جيڪو منهنجو هلائي پيو. هڪڙو ريڙهو بچيو آهي هي ان نوجوان جي لاء ذوالفقار جي لاء ۽ هي منهنجو ريڙهو جيڪو مان پاڻ هلائيندس. منهنجا ٻار ويٺا آهن هتي ۽ هو اهو به وري فون ڪري ان کي ڏيندس. بابا لهو اهو سائيڊ تي بيهار ريڙهو هن پاسي ڏانهن ڪايوس ڪريس نه بابا. پوئتي ڪري شاباش پوئتي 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 چپل به ناهي پاتل ڏس پوئتي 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 هي نئون ريڙو آ هيڏي هن پاسي مان اچان بي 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 آهستي آهستي گاڏي گاڏي ٿي خيال ننڍڙي منهنجي هلائي ٿي ريڙو ۽ بيهارينداسين اسان ذوالفقار جي لاء هي ان جو آهي آهستي پٿر اچي ويو آشا ها ٺيڪ آ بيهو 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 پرتي بس مان ٿو هلان بسم الله گاڏي ويندي نه گاڏي ته پٽ هن بيهاري آ پاڙي واري هي ريڙو بيهجي ويو هاڻي هن کي ذوالفقار کي فون ڪنداسين ته بابا ريڙو ڪاهي وڃ پوء هاڻي هتي بيهاري هو به هتي ئي بيهاريندو آ پپريء مان ايندو آ هتي اسان وٽ ريڙو بيهاريندو آ سو هي ته ڪم ٿي ويو پنهنجي جڳهه تي مڪمل.